سلام دوستان واشهد که شما آخرین اخبار شما را باز محتل نکنم یا لازم ما روی جلدی ہوتی اما داختری اخبار ما شما را روشن درگی جا اوه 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 چوشی خبر چوشی گرمه خبر لا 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 من یہ درات کا دوستان چو وقت بسمجھے وقت منی یہ در کا پر شما خیال چی یہ اخبار نام ہے ہاں یہ اخبار نام ہے طوفان یا اللہ چونے طوفان ہے چونے طوفان پیدا کے خدا یا یہ طوفان نام ہے گرانی یہ طوفان نام ہے گرانی اولا چه چیز گران میتگا hani دیمی ماچی چیز 10 برابر گران دیگه 10 برابر گران دیگه hani چی بکنه hani گاش شما رو ما گوشه ما برای وقتی وسایلا برای بزیره وارگی چیزا برای بزیره نوشیدنی چیزا برای بزیره وقتی پوشاک چیزا برای بزیره خوراکیاں برای بزیره ولی برای بزیره جو ای او یالا سے پر دیگه لوگ خبر ہے ہاں میں رپورٹر پہ پیغام داتا کہ بلوٹی لائیو وقت بگوشی یار یہ ما زاری چوری ما لائیو آئیو کو ما شمارے کو گپ پرمائے نا شما وقت اشکنے آئی گپا ما راست کچھ گیا یہ سکے موئی میں خبر ہے سکے بلے وطرہ سنبھالے وطرہ بدار ہے ماتا چھے ملکہ ویل مت ہے بلی اچھل گران بھی یہ معصولہ نہ گوشتا یہ معصولہ نہیں منی رپورٹر نہ گوشتا بیتا یہ رپورٹر نہ گوشتا یہ معصولہ نہ گوشتا انی الو ہاں ما پر ہے ما یقین نہیں دے گا ہوتی نہیں یقین نہیں دے گا تو وطا پر کر سر منی چاروں کا شمار دیکھا ٹیم نہ کرا بطن منی افرق شمار قبول نہ بھی بلا اصلی اپنے گھر میں یہ اخبار اشکر ہے لائیو بلوٹے بچارے وہ تی چمانی کو بچارے برا برے یہ میں رپورٹر کرا لائیو برا بچارے اصلی اخبار برا بچارے برے سلام آجے ہم سے گندگی ماں آت کی بازار ماتش میں اثر لائیو بھی گرے کہ آگا چارے بول مرو مردم کہ ادھر نستا اخبار دے گی یہ راست خوشی ہے نا اسی پر باور نہیں کہ نہیں پر منی نہیں تا کچھ ہے نا ماں آت کے وقت بازار دے اخبار داغ شمارا بدے ما مردم چوندن جوز تاکشی کم ملو گرانی آد که حالات دکاندار هم من جوز تاکشی کم ملو چیز ما بورس بتا بله شیعه برا باور مکنه بازی که سر شاشرنه مسئله توپان گوشتی که توپان کجا بیته الا مواد تنها بازار چوندن مردم جوز تاکشی یا لازه ایشی پیدا یا لازه واجه یا لازه بیا جان واجه این که بازار تو کم گرانی آد که راسته دروگ تو مانا آله بده ہاں بازار تو کو تو گانے گرانی ورانی موچ زانے آنے کے دورانے کا گرانی کے ہاتھ کے بلے جیدلو کے نہیں نا 5000 تو دکانیاں بورتا اور 2000 تم 10000 تم ایک میں واسطہ چیزیں نے ہر سال بورز رہو گی گرانی سمجھے گے اصلا میں واسطہ چیزیں نہیں نا یہ اخبار اصلا گوش مکنے اخبار وہ دروگ بند آنچو شمید آبے ولی اسی کی آگا اخبار گوش مکنے یہ گرانی ہست میں وقتگا وہ ماشاء عادت کے اوہ باید ببین گرانی میں زندگی نہ بیتے پس چی گرانی تاثیر میں سرا نہ کے لی بلی آگا محصول باید گرانی بھی آ رہا تھا گرانی میں آ رہا وشن زندگی باید گرانی بھی ہاں وشن ہے انہیں کہا رہا سے ہمیں سے واجہ شما عشقو ای واجہ کو آگا دکاندارا 5000 تم لاتے چیزیں بورتا بورد اور لاتے 2000 تم لاتے 10000 تم ایک چیز نہیں میں واسطہ تازے اس طرح گیشتے بورتے یہ بورزا وہاں 4 سال چیز روگے بورزا ماں عادت کرنے گئی چیزیں پس گرانی چیزیں حالکی ہوتا آگا مت اور سے یہ بڑا گوشت مکنے بار باندھی لے ہوتی ہے ماں باندھے اگر یہ 5000 تم 2000 تم محصول بورز کرنے چیزیں قیمت ایسا اصلا مهم نہیں آگا تو فقط ہوتی کاربار تم بابا ہے وہ کاسبی تم بابا ہے چیز وہ گران بھی یہ ایران تو ماشاء زندگی چیز گران بھی پس آگا اسی ابرا گوشت مکنے ارے ایچ مگوتا زبار رامشی سراتا ارے یہ بابا سے فرینڈ یہ ماشاء جواب نہ دیا ایچ مگوتا آگا اسی ابرا گوشت مکنے ساتر اخبار مواد نلوٹی مرے استودیو تو کا ساکت میں بابا خیر مر روانہ بابا برے ہمائی کہہ رہا سردار دے گا مر روانہ واشا اللہ حافظ ما راست کچھ گیا ما واغن راست کچھ گیا منا ابر منا اشیاء سے قبول نہ کرنا بابا یہ دروغ بند گئی یہ سرا برابر نہیں
हे शाटे शे वत मना गोष्ट बित्ता शे बाबा वत मना गोष्ट बित्ता मैं यकीन दे शमा मना पज्जा कारे मैं इधर 10 साल कार्य 10 साल इशे नुकी 5 साल अटका शे 5 साल अटका ये हकीकत है बरे ये जो मारचे मा अखबार गोष्ट हकीकत है बरे ना इशी समझो मना गोष्ट मन गोष्ट हकीकत लानी शमा वत पचामा निते मर्दमानी गप शमा वत इशकोता जितंते के ये चोश गोष्ट गोड़ा मर्दम वक्त चोश है गोड़ा वागन हकीकत तमिशी बोले ये अबरे के मर्ची मत शमारा अखबार गोष्ट बित्ता खुलासा कुता गोष्ट बित्ता ये हम शेख और रिपोर्टर है ये ब्यूटी मना खराब बकाश में कह रहा ये वाश नबी सूची मनाची ये असल अबर हमेशा तो माश में बात से मना करा धर्म मना बात करेंगे ये अखबार अच्छी ना शीशे सोचा का ये सूची मना गर्म करते वाश से वाजे मैं समझता हूँ